ਠੀਕ ਹੈ, ਇਹ ਬੋਲੇ ਨੇ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਬੇਟੂ ਸਹੀ ਹੈ ਨਹੀਂ ਬਾਕੀ ਅਸੀਂ ਛੇ ਤਰੇ मेहनत लगते तीतरें शिकार स्याला हूं आला खेद पहली दफा माशाला मेहनत करें अद्धा मेहनत कर नफा दे नहीं देने मस्ती पे करनी खड़े खड़े हलो ना फोर चीज होंगी क्या बात मले पूरा पूरा क्या बात मले ریاض اس کہانی تیری گال ہے ریاض اس کہانی تیری گال ہے کوئی نہ ریاض اس کہانی تیری گال ہے کیا کیا گال کیا بات ہے تیری ریاض اسیں نال کھڑے رہوں کیا بات ہے ریاض اس کہانی تیری تیری ماشاءاللہ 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 کیا بات ہے تیری تیری ریاض اس کہانی محنت کی تھی ریاض اس کہانی دی گال ہے بابا کوئی نہ گال ریاض اس کہانی دی کیا بات ہے ریاض اس کہانی ماشاءاللہ کیا بات ہے محنت تھی محنت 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 کیا بات ہے تے پتر جس کہانی بھی گال کرنی تیری تے تے بولے پتر بولے بولے شاباش میرا پتر شاباش بولے محنت تھا پینا تائیں ویدر کیا بات ہے ریاض اس کہانی کیا بات ہے ماشاءاللہ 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 ریاض اس کہانی کیا بات ہے تیری ہاتھ تے بولے کھڑا سر تے بولے کھڑا کیا بات ہے ریاض اس کہانی تیری ماشاءاللہ ماشاءاللہ